به دوستای رها. سلام خوره. سلام. دوستای عزیز سلام، امیدواریم که جور صحتمند و سرحال باشین. بازم خوش آمدین در برنامه امروزی از ما و گل جان. دوستای عزیز سلام، امیدوارم هر جای هستین خوش باشین، جور باشین. دیگه در برنامه از ما خوش آمدین. دیگه دوستای عزیز، یکی امروز چی برنامه داره دیگه؟ گل جان بلدیش میگه. باشه که مادر اینقدر عروسینا و خوازیرا دم یک مهمانی دیگه. باید خانه از اورم مشکل داره. دیگه دوستای عزیز، دیگه گل جان و امروز مادر رو و عروس نو مادر که از هرات آمده خنجه شی مهمان گیره دیگه. مهمانی چقدر دیگه؟ عروس نو ره مهمان گیره یا مادر ره؟ هر دوش. هر دوش حق داره نه که مهمانی حق داره دیگه از نه. پس بسیار خوبه. پس استاد تا آخر برنامه با ما باشین. ها دیگه دوستای. ای ای ای، این نینی رها، این ای مردم، این نینی رها. ها، این مرا. همین بس. ها جان بیجا، قربان بیجا. اونی آمد، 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 آمد. کیک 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 کیک. نینیش آمد. کیک کیک کیک. برو بخوام مای. برو مای، برو مای. امای، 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 امای. موا. خوش که مهمانای از ما دوستای عزیز آمد دیگه. جان آمد مهمانا؟ بس یا الله. چه خوش، خوبی جان؟ جور بخیر، سلامتی؟ زنده باش. یالا بریم خانه. نه خبری نیست. یالا. پیدا کردم ما امسالا، شوقی را توبه کردم ما امسالا. رها جان بیا. عروسیه؟ آره، یک شوقی هست برا. نه، نه، نه. مارا، رها جان، اینه، اینه، اینه. اینه. خسر مادر که نه، تو چیکار رقم مونی؟ خسر مادر هم نگه کار نه. او شوقی. دیگه چه خبره دیگه؟ خوب. کربلایی کجا بود امروز؟ کربلایی امروز بیچاره بند بوسنه، امو بند برق مده و دکور کده. نوبت از او بود؟ آره. نوبت نبود دیگه، هر کس که شریک بود رفت دیگه. او رو واس کنه. چطوری آقا جان، خوبی؟ خوب مادر؟ جان جان. خوبه، خیلی. فاطم، منصور جان، سورا جان، نرگس جان. ذبیح الله جان. شکر. چیگون؟ شکر هستیم، جور تیار. خود تو خوبی؟ پای دیست. فاطم را نورده. عاطف بیچاره امروز گرفتاری. جان جوره، منصور، شکر بریم. ماما بریم، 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 ماما میشی؟ منصور جان، جان تو جوره، بخیر؟ نه، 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 نه. چطوری نرگس جان، تو خوبی؟ جان تو جوره؟ خسر، خسر مادر. جای دوستا خالی دیگه، مامای؟ آره دیگه، جای دوستا خالیه، جای کاکیت از مادر. نوش جان، خالیه. نوش جان. گل جان چی می‌کنه، گل جان؟ باش که بری نامده خانه، نه؟ آره. چقدر تحفه. لباس میدی؟ عالیه، یک تحفه دیگه. آره، تحفه. خوشگل پیران بود، قشنگ. آره، خوشگل. این بلده عروس نوی مادر، نه؟ بلده عروس نوی مادر. خب، بریم، بریم. لباس عروس. تو چه عذاب شدی؟ چه عذاب شدی؟ آره، یار دور که گل رواجه. آره، رواج شده نه بچه. بچه چه عذاب شدی؟ تحفه ناچیزه دیگه. یک تحفه ناچیز. زبی جان. یا هیچ چیزی نیه دیگه، می کنار هم دیگه که مایی میشه یک زخسنی، یک دنیا میارزه، نه؟ آره دیگه، آره، خدا به خدا. نه، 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 مامای، بلده ازی خو ما نیه دیگه. نه، نه، مامای. ما فاطمه شغل. نه، دیگه شال میله شده بیباتی، نه. آره، خیر، اون چیزی نیه دیگه، بچه نیه. باز رواجه که آبه جان، این کلا بیدار باز یک پنسیدین بلیش که. آره، بچه. نه، این رواج نیه دیگه. رواج. ای مادر از ما قدر مهربانه. نه، این رواجه کس فقط د تویه، نه؟ آره، خیر. د توی دیگه، این خمایش یک دنیا میارزه، نه؟ کالا مالا بیری، پیسه بیری دیگه. یک شوق دیگه. آره، شوق. دیگه این خمایش نه دیگه، حالا مامای رو دیگه پس کی دیگه. شمر بچه دیگه، خدا ذبیح الله جان رو برسونه، چیچا رو برسونه. سلامت باش، خوشم میاد دیگه. دست شم درد نکنه، زحمت شم قدر شد، نه؟ آره، نه، زحمت چی زحمت؟ نه، بابا. تو دیگه بعد از 2 ماه، 3 ماه بعد دیگه ده از هرات هم ده و عروس نو هم ده، یک مهمانی 100% آختریم دیگه. کاکی فقط مادر تو بخیر بیره. سلامت باشی. یارم دیگه شورم. جایش خالی بود، نیه دیگه. آره، جای تو خالیه. جای تو خالی نیه. بخیر، مایم دیگه شاید دمی ما حرکت که باید. آره دیگه. بخیر، مایم دیگه. روزم نزدیک میشه، نه؟ گل جان، یارم دیگه مادر دور بیدی، خوب بخیره. ما میگیم یا میگه نه، نه. خیر، اول خدا که کاکیت قد مادر تمام بسم یک شو می میشی. من یارم پیش میگم بیکاریه خو. آره، کمی آردو بیری نان مان زیاد نخره، نه؟ آره، آردو نان مان زیاد نخره. دیگه. نه خیر، یا بل برن ده خانه. کربلای مامای من بستم، گرچه جای ازی خالی بودیم بس. آره، او بیچاره جای کاری رفته. دیگه خانه خوندی دیگه، شما بیشین خراب کجا مرد. خدا شما نگاه کنه، برم بچه که می. خانه اون ما اجاره میشیم هم خوبیم، چون جلجل نه. کمی حال نگفتم که می آرد و بری نان زیاد نخور. خانه دیگه بی پدر مادر خدایی خانه نیه نه؟ آره. نباشد. آره، خانه خالیه دیگه. واقعا خالی. خب، مقصد شو میشید، خوشحال میشید دیگه. کجا؟ خدا آباد کنه دیگه. ما قدر می‌کنیم که شو بشیم، شو بشیم. یعنی سرابه یک زوری دیگه مال دور بیه. ما دوای خو نوردم. آره، دوا می‌خورم دیگه نه؟ آره، دوای خو نوردم. اما دوا دیگه بور مته این دمی بارش هم اعتبار نیه. پارسال از بار بای بار بود که یک عالم برف کرد، نه 1 متر برف. امسال هم دیگه خدا خیر زمستون پیش کنه دیگه، نه برف نه باریش. بارش نه. خب بار. توکل ده خدا، پارسال یعنی چیش نشد، یک برف چه کنه. آره، میشم بشک. آره. خدا مهربانه. چیز ده پیش خدای دیگه بشه چی نمی‌تونی. خدا مهربان. پارسال خوب برف چه کنه 1 متر. خدا بیده دیگه. خب بازم مو خوشحال شدی دیگه که اموال یک شکر. نه، خواهش خیلی خوب بودین که شکر آمد. منصور ما میچم بیا، ما خانه آقیق میشم. خانه آقیق. منصور قدر ما اینا می بیخته؟ نه، آره، یک دفعه ما یا. پس میگه سر می‌زنه. سال یک دفعه میشنن. تا که رضا و فاطمه بود خوب بود نه، سه اول می‌ریخته. 21 ماه هم نشد، 9، 10 دفعه هم دایی. یک سال شده که هم ده یک دفعه هم شده. نه، ما اینا بیخته نه؟ حالی او همزو رای دورم توصیه نه؟ آره. یک دفعه سر از گل زدین. نه، خب دست شده هم دوست رو نه؟ ای آردو قد گل تن جانه دیگه نه؟ او آردو تن جانه. نه خیر، نه، منصورم ما دیگه. همین ما یک دفعه بسه دیگه که اول میره دیگه. آره، خدا عمر بده. کاش که ما یک دفعه دیگه تلفن هست دیگه، خو هر روز گپ می‌زنی دیگه. جور باشه. خوبه. باد تخچی از مو باد تنی بتر. خطرناک باد آور شد نه؟ گل جان، رفتک بخیر. شون دوردن نتونستی دیگه. باز خوب شد میامد. یک ذره شیش دی و قصه دی دیگه. میشه دیگه، عالی بود نه؟ از این بود دیگه مهمانی امروزی از ما و گل جان که مادر جان و منصور جان و سروا جان و نرگس جان، عروس نوی مادر گل جان امروز مهمان کرده دیگه. گل جان، مدت هم حدود یک دو ماه میشه نه، هرات بود نه؟ دو سه ماه میشه قریب که هرات بود دیگه نه؟ دیگه یک حق داشت دیگه که یک مهمانی می‌کردیم. ما دیگه عروس نو شاید خانه خو پس بوره هرات. از خاطر ازو مادر جان، پدر جان هم نبود دیگه. آره، جای ازو هم خالی. آره، جای ازو هم خالی دیگه. پدر جان از ما هم نمده، جای ازو هم خالی. آره. دیگه گفتی تا مادر جان، پدر جان مایه و نره نه؟ آره. از بعد او میمو. دیگه یک خانه بلتی دیگه دوستان، ساده. خانه بلتی، یک ساده مهمانی. مهمانی کوچیک بود دوستان دیگه، خانوادگی بود دیگه. دیگه ممنون از اینکه دوستان عزیز تا آخر با ما بودین. دیگه جور باشه. دیگه انشالله که موفق و پیروز باشید. دیگه خوش باشین دیگه، دوست داریم ما گل جانم شما. دیگه.